شاعرم گفته که شمال کوی اورسندو دده مه، شیر قیماق گوسپندو دده مه. شیر و قیماق گوسپندو چی باشه؟ امو بوسه منی قوتو دده مه. بعض وقتا آدم د منی قوتو یک جای سردسر یا قاطی میشه. خب، بالکل. آره. جان خانه داری جوانا پیر مکونه، روغونی زردواری دلگیر مکونه. خمیرا ترش کده نانا پتیره، الی گو دل مه دیقه شوی مه پیره. رفیقا ام قراغون خو مینگرنم، به قورو پک ده بچکی چای میره. دل شی درد می‌کد که ما رفیقو ام قراغ از ما ده بچای میر و ما ده بابای کهنسال. جان امو ریزه شی، امو کیټه شی، امو پادر نالا دی چیم سرمه شی. ای شوی مه شوی نیه یتیمگه، ده سری آر کار قد مه غرغرگه. آرچند موگم بیا جدا شویمو، جوابی جدایی لغه چپگه. هو سری کوی بلند نای می‌زنم، آوا شتر گم کدایم پای می‌زنم. ای. مگه خسر مادر دارم بسیار کلان گوی، مرا قد تخت پشت مه زد منه جوی. قدر دو پای خو بل گرده مه بر شد، فکر کدو مردو وقره مه بر شد. دوستا، امو رقم گفته بودم که مو پیش دکان استا ولی موری بخیره، مو هم دیگه نزدیکای دکان رسیدیم که نالی رسیدیم. سلام و وقت بخیر خدمت یکایک از شمو بینندای عزیز. امید مونم جور، صحتمند و سر حال باشین. گفته ازی سلخشور کمره که کوری شمو هم پر باشه عزیزای دل. بینندای عزیز، امو رقم خبر هستین که مو بعضی برنامه فولکلور هزارگی هم بعضی وقتا در چینل از ما پخش میشه و خوشبختانه ما امروز استا ولی را امرای شی یک برنامه دارم. خیلی خوشحال هستم. پالوی استا ولی که ششتم، یعنی ما ایتر فکر نم که ما در منطقه در ارزگان ششتم. از این یک بوی خاص وطن یا ارزگان میه. امو رقم شاعر میگه که سیاه چشمانی بادامی، شیره گفتی ارزگانی. بعضی برادرای ارزگان در مابین لفظ خو شیره میگه. سیاه چشمانی بادامی، شیره گفتی ارزگانی، مرا نکش ده بدنامی، بیا نازک مغولی من. استا ولی عزیز، سلام علیکم. درود و سلام به شما آقای سروری و کمرامین عزیز مو. دیگه خوب هستین؟ صحت شمو خوب، خیر و خیرت هستین؟ ولی هستم، ولی ارزگانی. همینجی به در چخمه دکانم که معرفی می‌کردم، یک دکانی خیاطی داریم، دکان درزی. همونجی مصروف هستیم دیگه. اون مرخم که خلاصه امروز هر دویم سر ده سر شدی و با هم دیگه معرفی شدی و امروز هر دویم یک جای شیشتیم، در خدمت شما هستیم انشاءالله. تشکر. عزیزای دل، استاد ولی کسته کار خیاطی یا درزی ره مونه. امو رقم که شاعر میگه که در سر پول صلات خدا را می‌کنم یاد، در جانک دلبر جان کاش که می‌شدم خیاط. آقای ولی، خلیفه کلان شمو چی نام داشت؟ خلیفه قربان. خلیفه قربان. بیننده عزیز، خلیفه خیاطی بسیار قابل، بسیار دوست داشتنی. خلیفه قربان فی الحال در منطقه نیه، اونا مسافر استه امرای کل فامیل خو، خدا اونا را نگاه کنه. اگر امی ویدیو رو توخ کدی، خلیفه قربان دیگه شاگرد تو خیلی دوست داره، از تو خیلی تعریف می‌کنه. بیننده عزیز، امو رقم که استا ولی، امی رقم شنیدم، ما یک آدم کنجکاو هستم که استا ولی بسیار یک بیده های شیرین هزارگی را امرای خو زمزمه می‌کنه. دیگه مو تایم شما بیننده ره زیاد ضایع نمونی، دیگه تورا میشنویم از استا قربان عزیز، سوری، میشنویم از استا ولی عزیز یک چند تا بیت شیرینی هزارگی که هر کدام از مو د منطقه اول به کوتل که بوده یک خاطره داره، یا پشت مال، گاو، گوسفند، بره و بز و بزغاله د کوه ها مو، از اینا کسته شاید بوده باشی. کسایی که ویدیو رم توخ کنه، امو خاطرات شی تازه شنه. استا ولی، البته د کوه چیپانم بوده که موگه. بالکل. چای چای کنم بزو ره، حیوانی بیزی بو ره، قسنگ دیم ده شاخ شی، عذاب کده چیپو ره. میشنویم دوستا، ولی عزیز یک خوب همیتر یک چند تا بیت شیرینی هزارگی. بفرمایید دوست علی. او خنی تو قادی کشته، قادی کشته، بله پیکی تو چیطور خاگو شیشته. جان علی دختر نمیشناسی خدا را، بله پیکی زدی پینگی طلا را. ای های، ای های. هو کشکی خانه مه روی در روی تو بودی، بیگا صبا مه سیلی روی تو بودی. جان الغواری قد تو بازی موکدی، دو دستای مه ده بندی موی تو بودی. بیشک که استا ولی، مو استا ولی باید جواب ده جواب گاهی وقت استا ولی را یک خورده رست بدیم. عزیزای دل، گاه ده منطقه لال و سرجنگل ده او پاسقد یک دنه بانوی جوان را ده یک مرتکه خیلی کهنسال دیده بود و او بانوی جوان امرای خوارخوانده و رفیقان که مورفت در منطقه که آو میورد یا خوشه میچین، اونجی دل ازو خیلی کوفت داشت، همزو درد دل خو یک آهنگ می‌خوانه، میشخت میره زمزمه می‌کرد که خمیرا ترش کده نانا پتی ره، الی گو دل مه دیقه شوی مه پیره. رفیقا ام قراغون خو مینگرنم، به قرو پک ده بچکی چای میره. دل شی درد می‌کرد که ما رفیق او هم قراغ از ما ده بچای میر و ما ده بابای کهنسال. باز میته که او را هم قراغون شی آزار می‌داد که مفت یک دیگه بخوانو، دیگه بخوانو. باز می‌گفت ای شوی مه شوی نیه یتیمگه، ده سری آر کار قد مه غرغرگه. آرچند موگم بیا جدا شویمو، جوابی جدایی لغه چپگه. شوی ره می‌گفت بیا جدا شینی، گمش کنی، ما در این خانه. او قد چپک دریش می‌زد، می‌گفت تو جدایی رو نام می‌گیری. خودت از این شعرهایی که اگه دختر خانم دگان مرد کهنسال میده و دل شی نی همیشه وقت دل شی کوفت داره و درد داره و آتش می‌کنه، از این بیتا می‌گودنه خود ده خانه شی بگیری؟ آقای سربری، قد شی اوتر، اموتر که از دیگا شنیده مو یاد گرفتیم. بله. صحیح؟ بله. دیگه اوتر شعرایی که خوب اموتر ترنجه یاد نداریم. ترنجه، خیلی گپای اموتر صاف هزارگی میگه ترنجه. بله. دیگه امور که از دیگا شنیده مو یاد گرفتیم. بله. بس امور می‌خوانیم دیگه. وی دیده شیو میا شبتل ده سر شی، مویای شی خوشه خوشه تا کمر شی. او سرم درد می‌کنه پیشی بخاری، ایلایا در بگیره خانه داری. جان خانه داری جوانا پیر مکنه، روغونی زردوری دلگیر مکنه. ای های، استا ولی، یک روغن دوختوی مسکه، یک زرد. ام زرد از این لگت کم دلگیر. آقای سربری، روغن مسکه کسته او امو که مشک می‌زنه و از مشک برم نه، این مسکه فرش نه. باز ایر که زرد منه، ایر بلاتش میله، ایر او منه، باقاعده جوش میده، یعنی داغ منه، باز دوباره یخ منه اوره نه. یخ خورده دلگیر میشه. یخ شد، او کس دانه دانه اور مگه روغن زرد. اور هر کس خوردم نمی‌تونه، اگه خورد باز او کس چپم نمیشه. مست میشه مثل قدید لیمو. او دیگه چپم نمیشه، خیلی زور داره. داستان چی بود؟ از ما تنوز خلاص نشده بود. باز دختر خانم باز از خسر مادر و دیگه شکایت داشت. از درد دل نمی شعر می‌گفت که خسر مادر مه که غلغل مکنه، از موی مه گرفته کشل مکنه. آخ چغولی مکنه پیشی باچه خو، بچه لاشه شی تیره بل مکنه. خسر مادر چغلی مکد پیش از او، شو که اومد ربل می‌گرفت، نه پرسان نه دیگه، کمی عقد داره نداره. گاه ده او سالا هموتر بود. او بیچاره دختر مرتکه ر می‌گرفت، خوب تای ربل می‌کرد و ربل لگد منده موتر درد مونه نه، تمام دو سیاه می‌کرد. استا ولی جان، منطقه شمو شاید تر گندم دره و صاف بش کردن و گو بش کردن و ای چیزا هم زیادتر منطقه مثل ارزگان، مثل ارزگان چند جای ما خبر هستم، حسینی، چپار، زولی، ای جایا را، اونجا مالداری هست، نه؟ دقیقاً. د خود ارزگان خاص که استه هر خانه گاو گوسفند داره، کشت و زراعت داره دیگه، همی گندم دره و چپر و همی چیزا هسته. زندگی شی امزونا میچله دیگه، اونا همو درآمد شی امزو دیگه، همو خرج که مخوره، همو روزمره به حساب خرج خوراک شی امزو بله زمین شی مایه. بله. شیر و به حساب روغن و دوغ موغ چیزای شی کل از گوسفند و گاو است دیگه. سر امزو میچله دیگه اونا. اونا دیگه کدام درآمدی بیرونی نداره، یا مثلا فرض کو یگان دکانی، یگان مثلا فرض مثل ما خیاطی دارم، یک دیگه کس پراپرتی داره، او چیزا نی، از اونا که است همو کار زمین دیگه. گندم شی مایه، غله شی مایه، دوغ و مسکه شی که است امزو گاو گوسفند مایه دیگه. کلی چیز شی هم طبیعی است. بله، امو رقم استا ولی شاعر هم گفته که شمال کوی اورسندو د دم مه، شیر قیماق گوسفندو د دم مه. شیر و قیماق گوسفندا چی باشه؟ امو بوسه منی قوتو د دم مه. بعض وقتا آدم د منی قوتو هم یک جای سر د سر یا قاطی میشه. خب، بالکل. آره، در بابت قوتو و گوسفندو و چپار و ای چیزا هم یگان بیت خودت داشتی آقای علی؟ بلده ازونا شی حقیقت بیت ندارم خدایی شی، باز هم تو کم بیش هست یک. یگان بیت که تو خیلی دوستش داشتی، در دکان امرای خو زمزمه می‌کنی، همو رو برای دوستا زمزمه کو استا ولی جان. بیننده، البته همی شعرهای هزارگی ای قدر شیرینه که آدم گوش کده بره و گوش کده بره لذت مبره. استا ولی جان هم یک امزو شیرین شعرها برای بیننده دکلمه مونه. او سر کوی بلند نی می‌زنم، آواز شتر گم کده‌یم پی می‌زنم، ای. های های. شتر گم کرده‌یم شتر شاهی، بوی شیرین گس می‌زنم دلبر کجایی؟ های های. او شیرین گس می‌زنم دلبر پس پشت، آوای دختر زرگر مرا کشت. الله. الله زرگر تو را دانم خدای تو، دل و جیگر ما برده دخترای تو. جان همو ریزه شی نه همو کیټه شی، همو پادر نالادی چیم سرمه شی. جان همو پادر نالادی چیم سرمه شی. اینا یک نوبت به نوبت. دوستا، تا بالا شکایت بیری و خسر مادر جنگ شی تمام نشده. خو، موگه خسر مادر دارم بسیار کلان گوی، مرا قد تخت پشت مه زد منه جوی. قدر دو پای خو بل گرده مه بر شد، فکر کدو مردو عقل مه بر شد. وای وای، امی خسر مادرایی که گاه سالا بوده خیلی ظالم هم بوده. ظالم بوده، واقعا ظالم بوده، سخت بوده، سختگیر بوده. یال خو خیلی زمین آسمان فرق کده و دوران دیگه واقعا سخت بود دیگه. یک بیری که عروسی کد میورد و د مدت، مطلب مو شنیدیم که تا 10 سال هم تا خانه پدر خو دیگه رفتن اجازه نداشت. بله، پایوری بود دیگه بود. یال خو برادر که نامزاد میشه، یک گای خانه خسور، گای خانه آتای، گای خانه خسور، گای خانه آتای. و دوران امو رقم خیلی آدمای که دم پسین میشنه قصه موگه مور تا حساب عروسی کد مو برد دیگه، واپس آمدو دیگه یاد شی بخیر دیگه. دست خدا بود. واپس آمدو دست خدا بود دیگه. یا خو کوبند بود، رفت آمد نبود. دویم دیگه اگر رفت آمد هم بود، مردم سختگیر بود دیگه، زیاد نمیشتک. 5 سال بعد، 6 سال بعد، 7 سال، 10 سال بعد که است بعد از عروسی که است دوباره که است قد مادر پدر که است دوباره سر د سر می‌شد، یک جای می‌شد، یک دیگه خو می‌دیدن. یال خو فرق کده، یال از فرق کده دیگه. یال مردم راحت طلب شده، آسایش طلب شده، مردم هم هوشیار شده کم بیش، مردم هوشیار شده. خدا کنه مردم از ما از ای کدم مزید بازم هوشیارتر شنه. زمان فرق کده، او زمان و ای زمان. خب، امو رقم هر جای مردم یه خورده پیشرفت کده، موبایل و کامپیوتر، مردم هم دمو طبق از اینا یه خورده دیجیتال شده. عزیزای دل، در بابت امروز صبا مسیج و مس کال و ای چیزا یگان شعر داشتی آقای علی؟ والله بلده مسیج و مس کال نه. ما امو رقم که برای شما گفتم که ما به حساب چوپانی کدیم. بله. پشت گاو گوسفند بودیم، اونمو راه یاد گرفتیم دیگه. خلاصه وقتی که د منه شهر آمدیم، گرفتار روزگار شدیم دیگه، وقت برای چیزا نبوده. همیشه همو صبح د دکان بودیم تا چاشت و چاشت با می‌رفت، یک نان خورده، یک نماز خوانده، پس د دکان. آقای ولی جان، خودت که وقت در اونجا چوپانی می‌کردی، پنیر، صاف جوش، ای چیزا بود؟ مو از خانه که ما رفتیم، یک پتک او پشتیم بود، یک نان می‌گرفتیم. اره، نانی. دیگه آن باز یک دونه بدنی که اینجی خدا خو چیز میگه بدنی، آرمنی والا، از این قد مقاطی بود، باز چیز می‌کردی، امو بوز گوسفند امونار باش می‌کردی، شیر زور گرم کده، پنیر جور می‌کردی خودمون. اونور پنیر جور کده خودمون می‌خوردیم دیگه. صبح ما رفتیم، شاو کس ناوقت می‌آمدیم دیگه. اون یک نان ده پشتیم بود، همزو قاطی گزاره می‌کردیم دیگه. امو زمانم که اگو کس که از گذریت می‌آمد که تو شعر می‌گفتی که تو کی بدنی را بله سر می‌گیری، تو کی بدنی را بله سر می‌گیری، کلو نوربند دیست از کمر می‌گیری. اگو رای نظر ما مفت اسن تو، خوندومی چیم از ما خبر می‌گیری. یعنی که ای شعرها زیادتر شی از طرف لال و سرجنگل و دایزنگی و دایکندی اونجایه. اونا ای رقم نمیگه که یک رقم لهجه داره اونا که بنگر نمگه تو که بدنی را بله سر می‌گیری، کلو نوربند دیست از کمر می‌گیری. اگو رای نظر ما مفت اسن تو، خندومی چیم خون ما نظر می‌گیری. اونا خون ما میگه، مو قد ما میگه، آره. لهجه آزرگی کس مختلف است، فرق مونه دیگه. بله. یا امور هم که شما گفتین، دمنی زبان از مو ارزگانی کس شیره است. شیره زیاده، شیره زیاده. برای بعض یک کس بیخی یک رقم چپکی معلوم میشه. بله. یا د زبان بگی ولټه، نه؟ ولټه. لیکن امو آزرگی از مو چپکی. آره. چپکی معلوم میشه، نظر شی کم دیگر خن. آقای علی، مو شمو از شعر و شاعری و چیزا دور نریم. آقای علی، د یک رفتی نو، د گفته هنرمنده د یک کمپوز نو، یک دو متر خب شعر برای دوستا دکلمه کو، باز میریم از اینجی د دکانی درزی. امروز ای کالا د نام یخن قاسمی یاد میشه. یک بسیار دوست شیرین و دوست داشتنی از ما مرا تحفه یا گفت کده، گفت سروری تو موری د وطن خو، ایره بخیر دگو برنامه خم بوب شو، یاد از ما کنو. بسیار زیاد تشکر که تو ای کالا رو برای ما دوخته و جور کرده. من به دل جان میپذیرم، یک جهان تشکر. خب، از موضوع دور نرم. اینالی استا ولی جان، خودت د یک کمپوز نو یا یک رپت نو، امی خوب یک دو دانه شعر فولکلور وطنی شیرین برای دوستا زمزمه کنو که بازین بخیر بریم در دکانی استا ولی. چشم، حتما. وی دا کابل جان بگیرم زرگری را، جان بیسازم حلقه‌ی گوشی پری را، بیسازم حلقه‌ی گوشی پری را. جان اگر جان د ما مایل نگردد، جان بگیرم کاغذی جادوگری را، بگیرم کاغذی جادوگری را. وی لبی دریای کابل خانه سازم، وی برای زلفکایت شانه سازم. وی اگر ترس خدا در دل نباشه، وی تو را هم مثل خود دیوانه سازم. امیر که میگه دیوانه بنگ می‌زنه. بفرمایید استا علی. وی عاشق در تو 14 ساله شدم ما، جان اسیر تو دختری خاله شدم ما. وی اسیر تو دختری خاله چی باشه، وی ده آتیش سوخته جرماله شدم ما، ده آتیش سوخته جرماله شدم ما. وی الی دختر ما کو بال تو موشم، وی شیرینگی دل خاله تو موشم. آ شیرینگی دل خاله را خیره، وی دو سه روز بعد به خیر خواسته تو موشم. مطلب بیگر دیگه. مطلب بیگر. بیشک استا ولی. وی نمگی شور به زخمی تازه ننداز، مرا کشتی به شور آوازه ننداز. جان مرا کشتی به دستی خود کفن کو، به دستی مردمی بیگانه ننداز. جان به دستی مردمی بیگانه ننداز. آی کدام شاره که به دروازه باشه، وی کدام یاره که به یار زنده باشه. او کدام یاره که به یار زنده باشه، وی کدام گله که به او تازه باشه، کدام گله که به او تازه باشه. وی لبی جای آمدی دستا ره ششتی، جان یکک بوسه ندادی ما ره کشتی، یکک بوسه ندادی ما ره کشتی. او یکک بوسه می‌دادی کم نمی‌شد، اوی فردا روزی قیامت غم نمی‌شد. فردا روزی قیامت غم نمی‌شد. وی سری کوی بلند شیشته دیدم، وی سر من لگن شوشته دیدم، سر من لگن شوشته دیدم. او سر من لگن شوشته نشوشته، وی قاشک زده مره کشته دیدم، قاشک زده مره کشته دیدم. جان جان. وی پیشی خانه خو شیشتم دیقو دلتنگ، مرا موگه کی خوردم دانه بنگ. جان مرا موگه کی خوردم دانه بنگ. وی نه بنگ داشتم نه خوردم دانش را، رفیقیم رفته و خلقیم شده تنگ، رفیقیم رفته و خلقیم شده تنگ. دانی درگه شیشتم شیشته من اماد، سیزونه فکدم دوخت من اماد، سیزونه فکدم دوخت من اماد. آخ سیزونه فکدم دوخت من اماد، هرچند کی توخ شدم دید من اماد، هرچند کی توخ شدم دید من اماد. جان جان رستم علی. او سباییگا آمدم پاییزینه دوده، او سباییگا آمدم پاییزینه، جان سلام کردم دو دست بالای سینه. او سلام کردم سلام علیک نکردی، وی سلام رسمی جهان است نوری دیده. ای بیشک، بیشک. دوستا، اگر ما و رستم علی ای قدر فهمیدم که مو ته صوبه رم بیت بخوانی، از ما امکان داره خلاص شنه، از ما امکان داره خلاص شنه، ولی از رستم علی ما ای قدر فهمیدم که خلاص نمیشه. بیننده عزیز، از ای که برنامه یک رقم نباشه، تشکر عزیزای دل که شمو هر وقت برنامه از مو ره تونین کامنت مونین. امی برنامه را اگر اگو کس توخ کد، در بخش کامنت نظر خو نوشته کن که مو بار دیگه قد از کی برنامه بگیریم. دیگه از استا ولی جان یک جهان تشکر مونیم که امروز اینجا آمد، بازم یک دو دنه آخری شعر خوب شیرینی هزارگی دکلمه کنه. باز مو از اینجا موری تا روڈ ابوطالب را. استا ولی جان، باز شعرهایی که خیلی شیرینه، گلواژه های قشنگی داره، در دلها چنگ می‌زنه، برای دوستای بیننده چینل سروری. در کدام صوت بخوانم، می ره بگو. یک صوت مالستانی برو. مالستانی. مالستانی برو. خب، بسیار خوب. او سرا شوشتی با پیته و شانه کردی، کمر باریک مرا دیوانه کردی. جان کمر باریک، کمر تو تلواریه، وی چیمای تو گرگی قدی ملواریه. بیننده عزیز، شعر، شاعری، بیتهای چهار بیتی یا دو بیتی شیرین هزارگی باشه که منی زو صوت کمپوز مالستانی نباشه، یه خو ویدیو بانمک میه، به خاطر که مالستان از خود یک مخصوص سبک داره، عزیزای دل، یک مخصوص کمپوز داره. امو رقم که شاعر بلده بانو دلارام آغایی که یک شعر سروده که صدای دل صدای جان می آید، وی صدا از کوی مالستان می آید، ای های صدا از کوی مالستان می آید. صدا از کوی مالستان می آید، وی دلارام با لب خندان می آید، ای های دلارام با لب خندان می آید. ای های، ای های. واقعا ما پیشترم گفتم که مو ای سورا، ای آهنگا ره، اینا هر کس از ای آهنگای خاطره داره، عزیزای دل، منتها از ای اول به کوتل هر کدام از مو چاپار کده، گندم درو کده، خاشه آورده، پشتره آورده، بیده کنده، مال برده، گوساله ره برده، گو ره ده جوی برده، اینا کلش یک خاطره عزیزای دل، زمانی که نفرم گور سنی او می‌برد که یا عاشق شی یا نامزاد شی که اوش می‌کد که موگفت: مه قربان موی توتو تو یار جان، امو نازای نصف شو تو یار جان. امو نازای نصف شو چی باشد؟ اشاره تاشه مدگو تو یار جان. اگان دفعه نفر از تاشه مدگو هم یک رمز تیر می‌کد. بالکل. بله. خب بیننده عزیز، ویدیو از مو تنوز خلاص نشده. مو از اینجی موری تا روڈ ابو طالب را. اگر امکان شی بود مو از روڈ هم اگو شات کوتا می‌گیری، بریم تا دکان استا ولی را که استا ولی د چی کارا مصروف استه. اونجا یک چند دقیقه اختلاط صحبت مونی، یک 3-4 دقیقه دیگه ویدیو را اونجی خلاص مونی. قد از مو قطی قطی بوری د روڈ ابو طالب. دوستا، امو رقم گفته بودم که مو پیش دکان استا ولی موری. بخیر، مو هم دیگه نزدیکای دکان رسیدیم که نالی رسیدیم. بریم تا می سر گلی را دور مخوریم. همین سر مو مایی دیگه. دوستا اگر ای کوچه ها و گلی ها رو توخ کد، شاید زوریاش بشناسه که ای کدام گلی، نزدیکای ابو طالبه. مقصد از ای سرکا کل یک خاطره ای داره استا ولی. اره، اینال برم از دست چپ، از دیگه شی پس دور مخیم ماییم. مقصد ای گلی ها ره بازایش خوب پخته کده نه؟ خوب جور کده. خیلی جمپه. خب ای جمپ اگر نمی‌زد نه؟ ما که تو این شیشته بودیم؟ چند؟ کلو تو؟ او کلویه. نه، او کلویه. کلویه. او کجره ما دوتا این شیشته. ما پنج برادر، از پل ریزش مایی. از پل ریزش مایی، برادر ما کل از او کدم یکی. چه خدمت؟ والا باید عیدی باشه. در خدمت. ما یک کس حسین بچه برار ما. ما این خنجر دونه کس بچه. آها، همین داره. بچه دیگه؟ تمام گمی. برنج، برنج، دکتر رو میره، همین تانه. خوش شدم. خب دوستا، ما برم آقای بیننده عزیز، رسیدم ما د پیش دکان ولی جان که این دکان شیه. برم داخل برم. بیننده باشید. ها، ماشاءالله، ماشاءالله. اینه اصل جای خو اینجی بود، چی روشنی مایه نه؟ بیننده عزیز، داخل دکان خیاطی آمدم. در سر پل صلات خدا را می‌کنم یاد، در جانک دلبر جان کاش که می‌شدم خیاط. مطلب بگیرین دوستا. استا ولی؟ جانم، سلام علیکم. جور بخیر، جان جور. سلامی دوباره، دوباره. دوستا، مو هم رسید داخل دکان یا جایی که کارگاه استا ولی جان است. خب، مقصد امی جوانای از مو که د اینمی رقم کاروبارم مصروفه، ای کار روزگار فرق نداره که پیسه‌ش خیلی زیاد باشه، اینمی که چلیده رهیه، روزمره آدم سری کار خو موره، کار کس خود شی آدم را از هزارها بدبختی و برایی دور نگاه منه. اگر امی کار نباشه آدم چیز کار کنه؟ بعضی بچای از مو موگه مو د خارج رفته نتنستی یا ارمی دل میج آو نموخوره د کار. نه عزیزای دل، او گپا نیه. ما تا که اینجی بودم سالها ما چپلی دوزی یا موچیگری کدم، دیم شانه از ما کمی تو بوره. ما 15 سال یا 16 سال فقط ما ششتم در یک جای چپلی جور کدم. از ای سیلایی و کوک کدن ازو شانه مه بور شد. ما ریزه بودم، در سن 11 سالگی یا 10 سالگی بودم که ما شاگرد بودم اونجا، ششتم و ششتم و ششتم. امروز بازوایم دیده کم بور شده، ما خوب اینیتر نیم، کم اینیترم. دیگه او کار بلده از ما عیب نیه. حتی برای از ما هر کاری که مزدوری باشه، کانیکوله باشه، درزی باشه، پلاستیک سودا کدو باشه، یک کار تجاریه. خوشحال شدم آقای علی، خود تو اینجا یک مصروفیات داری. اینجی تو زیادتر کالای لیڈیز جور یا مردانه؟ زنانه استه، لیڈیز استه، بس زیادتر فنسی استه. باز امو کالای به حساب عروسی مرسی جور میشه. زیادتر آرڈرای ما استه از بار ملک استه، از استرالیا استه، از او به حساب دیگه کشور استه، به حساب او طرف دیگه. امی این صبح که استه، کاش شما صبح میمدین، دکان پر بودک. امروز جمعه کل پر. امروز تقریبا تا خانه یک 45، 50 جوړه کسته بردک، امونم کسته طرف استرالیا موبره. دیگه جوړه شی کلم جوړه قیمتی فنسی برشان جور کدیم. دیگه خدا هزار بار شکر مصروف هستیم، راضی هستیم از کار خو، فرست کلاس کارم میچله، خدا هزار بار شکر است، مصروف هستیم. خانه خو کدو کت بهتر است، همین شکر. خیلی خوب آقای ولی جان، خود تو شاید انمی واحد نفری باش که تو پورا خانه را، روزگار را د انمزی کار خو تو میچلنی درو. بالکل، بالکل. از ما یعنی خانه کرا است دیگه، 20,000 خانه را کرا میدیم دیگه، بیل گیس موشه، بیل برق موشه، حساب دیگه خرج روزمره، خرج خانه موشه، قیمتی خیلی بال است دیگه. شکر خدا همزی دکان پیدا مونیم، مصرف مونیم، کدام آمدنی دیگه از دیگه دورم نداریم. همینجی فرست کلاس خدا شکر روزگار میچله، کرای خانه میدیم، بیل برق میدیم، خرج خانه خو میدیم، راضی هستیم به رضای خدا، خدا را شکر است. بهترین است. امروز صبا امی کلانترین سختی که بلده مردم جور شد، یعنی کرای خانه، ای یک بیگ اچانک بسیار امته جمپ کلان زد. بالکل. یعنی که تو ای رقم شو که یک نفر از بله نیلغگی د بله پیری یک دفعه جمپ زیده بوره، یک نیلغه شاو خو کنه، صبا ول چینه که ریش سفید شده. خانم امو رقم یک بیگ از 5,000، 4,000 جمپ زد د 40، 50,000. خب، خدا ای مشکلات های مردم را حل کنه. خب، استاد ولی جان، خوشحال شدم که تو جور باشین، تشکر. دیدم. بسیار خوش آمدین، بسیار زیاد خوش آمدین، جور باشین، تشکر. مو از تو ویدیویی که شعر و شاعری، بیت خوانی، دو بیت خوانی داشتیم، او چطور تیر شد؟ بهترین بود، واقعا بسیار خوش شدم، بسیار خوب بود. ساعت ما هم تیر شد، خوش هم شدیم. یک چند از تو یاد گرفتم، یک چند شاید تو از ما یاد گرفتی. بالکل. بسیار مزه کرد، خوش تیر شد خدایشی. روز جمعه بود، جمعه رو واقعا خوب تیر کردیم دیگه. همونجا که شیشتیم کم تبدیل هوا هم شد، جای شما خیلی خوب بود دیگه. بسیار زیاد تشکر که مره وقت دادین، یک جهان تشکر. البته ای دوستای از تو که امی ویدیو رو توخ کرد، دوستای از تو بسیار از گاه، از 4-5 ماه پیش مره مسیج کرده بود که پیش استا ولی یک دفعه در رود ابو طالب برو. یعنی امو روز کردیم روی درو شدی بس منی رخشه. تو گفتی که ما امویم، از او خاطر ما گفتم بیا ما تو را یاد شدم ده اینجی برم. ما ایر فکر می‌کردم خدا خو چطور آدم باشه، ما برم و قار شه نه، چطور نشنه. بس دوستا که امی ویدیو رم توخ کرد، اولین آدم که یک دفعه، اول دفعه پیش کمره میا، او رقم که از دل چیه، او رقم شاید اجرا نتنه دیگه. انشالله در سالهای بعدی یا در روزهای بعدی انشالله مو وقت مکمل که از اینجا مسافر میشی پس موری، در سالهای بعدی انشالله اگه ما مو تو یک برنامه خوب اساس می‌گیریم. انشالله، امید خدا انشالله. دیگه زیاد تشکر ولی جان، زنده باشی. با امید دیدار آینده. Thank you sir دیگه، thank you، زنده باشی. خدا حافظ دیگه. لطف کردی، لطف کردی. خدا حافظ.